السلام علیکم دوستا. این دفعه ویډیو ما کم دیر شد. موضوعات زندگی بیخیش مهمه، بیخیش اهم است. کلو موضوعات دیگه آدم هر کدام را باید بهش توجه بده. امی دکتروں کی چند دیر پیش نمو مثال کلان امتحان پاکستان برای نوکری کامیاب شده بود. او حوصله افزایی از اونا یا تشویق از اونا و درباره از اونا گپ زدو، درباره جوانا گپ زدو، درباره بے پیسگی، درباره خواندو، درباره ازی که انسان چی اراده داشته باشه یا در زندگی انسان چی تاثیر داره، باور انسان چی تاثیر داره. خلاصه کلو موضوعات ہے. اگر دین نباشه، اگر اخلاق نباشه، اگر قانون نباشه، اگر چارچوب نباشه بری زندگی، یا بلوغ موضوعات ہے. خود غیر از اون کلو موضوعات انشاءالله ما مگم. امروز بخوایم که درباره بیکاری گپ دیم، درباره گرانی گپ دیم، درباره مجبوریای مردم گپ دیم، درباره ناجورا گپ دیم، درباره کسایی که فیس خود دادن نمیتونه گپ دیم، کسایی که علاج خونه میتونه، کسایی که شود خانه خونان نداره، علمای محرمه بے پرقال نظر میشه، خیرات میشه، درباره زوم میخوایم گپ دیم. دیگه دوستا گرانی قدر شده، بیکاری زیاده. پاکستان محترم یک کشوری است که ہر کس کی ہر کارکت مضمون موی دیگا ایگو نظم ضبط دینجی نمندہ واسطہ بازی یا سفارش رشوت خوری انجی کلویا قوما ازمو مشکل مو قبول کنی نہ کنی یا شمو قبول کنی نہ کنین امنا کی مہاجر شدہ انجمدہ قدرنا قطی نا خودن چی قدر مشکل دا و مشکلات ازمو ہم زیاد چدا درد دل ازمو ہم زیاد چدا مو ہم از وس منیا کہ تمام ازنا رکومک کنی دوستائی که از خارج کمک منا قدر واسه کمک منا اونا هم و تمام ازنا نمیرسا شرکی بیخی نیازمند قدره. مثلا ما کم چه قدر شما نقلم که چند دیر پیش امی چند دیر که بشه ما مثلا یک دختر را فیس چی در نور مکتب نور 10,000 ٹاؤن پورا سال چه دا 18,000 روپیه دارم. دو دختر دیگر که پیسے لینگویج سینٹر خود درا دا گران لینگویج سینٹر ہم نے کھانا دو سے ماہ پیسے ازنار ما دارم کہ وہ ہم کلو پیسہ ہم شاہ یک آگئی کہ یار ماہ کا دی اقل قد دوائی بچی چاہے خود فیس اولاتا ہے فقط فیس و دوائی بچے چی 16,000 روپیہ ہم شاہ ہمیشہ وہ رکو مکدم دئی ماہ پیسے دوائی شی وعدہ شتم کہ تو قرض کو بھی دی 9,000 روپیہ ماہ تھنا فیس اولاتا ہے چون ڈبل فیس شدہ امی رزق خانوار را 20,000 روپیہ 4 ماہ یا 5 ماہ فیس شدہ دا سکول مولانا استاد تابیش محترم را تاول کرم سے خانوار را بلدیشی مشین خیاطی خریدم سے خانوار دیگرم وعدہ کردم کہ بلیشی مشین خیاطی میخرم. عبدت انا مریض را کی یک شیدہ بولان اپریشن شده بود، یک شده بے نظیر اپریشن شده بود و زوری دیگهش که است فقط فیس دکتر و دوائی دا کار داشت. بعضی هاشی دوائیش بسیار زیاد پیسه شد 9,700 10,600 و تمامی مریضا را تقریبا نمی مریضای کتا کتا را 78,000 روپیه تنا فیسی دکتر و پیسه دوائی ازنا چی از 1000 ٹاؤن چی از دواخانه صاحب زمان 16,000 روپیه شاید عالم از دواخانه صاحب زمان قرض دارم. یک زوزات کی تازه پیدا شده بود و او نیاز داشت که من اینکوبیتر باید رو بیلی و ما بابیش بیچاره اخباری کش هست خو واسه نبود او را اینکوبیتر دیگر روزی که فارغ شد 12,200 روپیه خدمات خطی فیس از اون شد صاحب زمان بازم ما 200 شی ندادم اما 12,000 روپیه شده دادم. از دی صداقت اسٹور واز مری کالونی 9 دنا خانوار را البته یک دنم از صاحبی اسٹور یا خانوار را 9 خانوار را ما راشن دادم که
گینا وری اتر راشن نہ دادم کہ ہر چیز شی پورا کدا بشم صابونو صرف و تمام چیز شی امو چیزایی که ضرور بدا خودن چی خواسته امنار ما دادوم پورش ده یک آقای مکی ٹیسٹ خون چی از خاطر کینسر دا آقا خان رئی کده بود 27,000 روپیه تنها فیسی ٹیسٹ خونی ازو شد 30,000 روپیه ما کرایه ٹیکسی ازو رو دادم که او بورا لاهور دا شوکت خانم اسپتال اونجی بورا داخل شنا و علاج شنا اینجی علی سینا ٹیکسی ڈرائیور بسیار غیرتمند انسان یہ باید مو خوب از تمام تشویق کنی بسیار غیرتمند انسان اسی ہے یک انسان اگر میلیونر ہے یا پیسہ دار ہے اگر وہ 1 لاکھ 2 لاکھ میدہ وہ کوئی یک سنگ لول مقرأ فرق نہ منا نا لیکن ایک انسان کی روزگار شی ٹیکسی چلندو یا نان خورس ٹیکسی پیدا نہ وہ مگر سر ما کرایہ نہ میں خیم امنار دلاور مبرم تو فقط پیسے پیٹرول مر بھی دی علی سینا زندہ باد علی سینا وری آدمائی غیرتمند ہر چقص کی من قوم تمام سے زندہ باد او دوستائی کی پیسہ دار اور ہمت ترہ احساس ترہ کومک منا انارا ہم خدا خیر بھی دے تمام شرہ کو بلاویزی 50,000 روپیہ بری ایک مریضی کو صحیح کرا بود پورا تاویل خود دنا کدم ہمار کسے کی گفتہ بود 32,000 روپیہ ایک دوست بری ایک مکتب رہی کرا بود ورم تاویل از مکتب کدم یک بچے ریزارہ کی سک خیدہ بود آتش بیچارہ 1 روپیہ ہم نہ داشت ہم 4 دنہ گولی برش کردنے میں تھے پیش ڈاکٹر خلاف تھے گفتم ڈاکٹر صاحب یہ چکار کرنی ڈاکٹر گفت یار یہ زیادہ احتمال ہے کہ سک دے ہونا بشایر باید تو پورا کورس باید دیرہ انجیکشن چی بیز نید 28,000 روپیہ کورس انجیکشن ازو شد اینال اینوی بچارہ اگر 28,000 روپیہ نہ داشتا خدا نہ خواستہ دور جان چینی دے ہونا بشا یا من الغرہ اگر 12,000 از پیسے شمو منہ دیم ونمو نلغا زندہ نمشا نا اینوی رقم امی تمام مریضہ رکی ماں کومک کدوم شمو باور کن کہ ہر کدم شی بسیار زیاد نیازمند بود اگر خدا نخواستہ علاج نہ مشد ای بھی مشد یعنی ایک بچہ جس چی باید داشت اگر مور پیسہ نہ میدادن پیش شکست بند بورا پیسے رکشش نہ میدادن ونمو ہم خود بری تمام زندگی دیس شئی بھی شد نیم کلا مشد اینوی پیسائی کی دوستا رہی منا اینوی قسمش ہے کہ ماشاءاللہ ما بسیار زیاد احتیاط ہوں دا 1 ٹن آدمہ کار مائے لیکن ایک قدر نیازمند ہے ایک قدر مزدورہ امی خاتونور کی ماں بے وگور کی ماں راشن دنو یعنی منا بخدا نانی شوق نہ داشتن یکون چیز 3 سال مشاشویش تا کدا گوما خسر مادرس خانہ پور کدا 4 اولاد کتی یگویشی برادر جان عزیز شویشی رفتہ کہ ما کار منم دیگا علوال نیا بچائشم کٹشتا بچائشم برادر ایکی خست ننا تمام روز دمین شیلہ گما ایکی شہرانہ شاید خانہ واد ایکی اختب ندا ایکی اخنان میں قائم یک گلو گیم تر مشکلات استا یک دوست بردم مرکزی متعدد داخل کدم البتہ وہ ایکیش خود چی گفتم آفیس نہیں ازی دوایار کستا باز کسا خود نشتا کہ ما پیسہ رہی منم رہی تبال نہ کتا خور رہی نا دیگا از میڈیکل سٹورا از دوسرے میڈیکل سٹور قرض دارم ہمیشہ ہمی ترموشا دوستا پیسہ رہی منا مشکل جنا حل مشا یہ مشکلات رکی شما خبر شنین بخدا شاو خواو نمورے ما چون دمنی امزی مایدویم ہمی مشکلات را خبر درم دی بیگا میں گو جائی دوستا ہمار مگفت از ما کتا کٹا با دو مرکو مگو بچہ تو آخر خبر نیم چکار شنی یہ غمی تمام ازرار کی خوردہ ما گفتم والا از ٹانک درما ٹیلفون اسلام آباد راستی پیسے 2 ماہ یک بچہ رہی کرم اس فیس اسکول شدہ دا ٹانک کی وکس آپریشن شدہ پیسے کم شدہ بود 24,000 روپیہ بریزو رہی کرم از دی زنگی از دی کنڈی از شارستان از ارزگان ازار جائی کہ امدار شکر کومک کدم کراچی رفتنم شامی جم ڈاکٹر پیسہ میں سائش تدم مشکلات از نارل کدم اینانی مائی محرمہ
مردم نظر منا ما فجای کی ما خبر درم ما بازم دوستار مگم شما مهربانی کده کار نشین دو کری نکیل ما شاید نمفهم می گبار مگم شما کی مفهمین تا مقابل ما دلیل بگید نه بس دو زدو دیگه راستی شون سک بلی هر کس غوغونه هر کس کی دو میز نو وہ دیگه استولی سک باشه نسلی سک باشه کی بلی هر کس فالتو دو کری کنه ما په شمو د احترام د دلیل گم مگم همین نظرات است دوای محرم خب زوری غیتا مو خبر داره که گوسفندو گاو ماو د برو د گلی بستم شه اگر بگیاره میره ترنکین مولا حکیم گفته دیگه نظر که مردم خبر نشنه کی کده عموم نظر مردم باید خبر شنه که مودو در گاو کشته این وقت مشکلات ها که فیسی اولاتا ما یک بلوکش نگفتم بس فیسی اولاتا بیخی کلویش نگفتم قدر شما دیگه اینی اولاتا خدا نخواسته اگر به اسکول نره امینا تمام شي خراب کاریا مبتلا میشه بس صبح افغانستان جوړ مشه مردم از ملک افغانستان بوره باید درس خوانده بوره باید تعلیم یافته بوره اونجا که بوره جاهای خوب باید دگیر شي باید همین نظاره که ما بینید همین روزا مثلا در یک روز محرم 300 خانه 400 خانه نظر میشه مو نظر هدف چیه نظر هدف شمیه که کمزور همو آدمایی که اقتصادی از نگاه اقتصاد کمزوره همو آدمایی که وس نداره صحیح نان خوردن میتونه خاندان چی اون منار آدم کمک شنه مسئله نظر فجایی که ما مفهم هدف شمیه که در معاشره آدمایی کمزور را کمک کنی لیکن این رقم کمک هو نیه نه مثلا پارسال داخل از ما نظر بود ما رسول درگر ټک ټک خط کی شاو نظر خانه فلانی باین ما کی شاو رفتم اردو طرفی گلی اردو طرفی کوچه بند بود جای پایده پیاده رفتو هیچ نبود خاتونو ماتونور کس رایش نمیداد کی تیرش نمردم مگر را بیدین او بال بولی سودا بگیری کس را نمیداد دیگه خوب رفته خونه تنیستم از مین ازو چکیش دبل دیر ندارم آدم نمره لیکن زوستو را ریله نمکد بچا د جیب شي لیست د مای محرم چې د فلانی تاریخ محرم د کجا نظر و د کدام خانه چیز پختم شه دیگه او خانه ها که بریانی گوشتی خورو پختم اونا گوشتایش خوردنم شه چاول شم خوردنم شه ما زمین نظر که ما منگرنی علم برکدو دمی روزا اولاتای ریزای خالی علم را فیس شمی داده امام بارا وزموب را از نظر منا قنجقیشی نظر رم اولاتا بیگ دا پوشچیا منار تمام میں بیگ اندختہ خانہ مبرا ما ایک دفعہ گام خدشما نقل کردہ بدن تنزانیہ یک ملک افریقائیہ وقتی که اونجی از انگلیسا آزادی کو گرفت او بسیار خوب کشور قصه های بسیار خوب داره دیگه غیتامونم دباری ازو همیشیگون ازنا کستا از مو شمولی هر سال مای محرم خوب نظر میکرد یک سال جوانا ازنا جمع شد گودباین بلیمزی بسنجی تمام چی سوچ کرد ده یک نتیجه رسید که یار مو مای محرم ده جای شیعه امام حسین شیعه کورا جوړ مشي بای نمیره منشي اصلاحات بیری اول سال کی یار چی سپیدا همیشه بلده چانده بر مشه کی بلده چانده پیش هر جوان رفت جوان گفتنا مو بلده کورا چانده نمی وینا میل جامعہ کم اختلاف پیدا شدی کلانا فتوا داد کی جوانا کافر شده وغیرہ جوانا گفتنا یکدم فتوا نه دین باین بیشی بلیزی گپ دی میٹنگ شده جوانا پیرا گفتا شما از را گشتین جوانا گفتا مو از را نگشته مای محرم بلده خوردو نیه مای محرم بلده ایزی ہے کہ انسان از قربانیای خاندان امام حسین قربانیای نوسگون پیغمبر خبر شنا از مقاومت از اونا خبر شنا کارای چپ چیزا کارای خوب چیزا بلده چیز استادگی کنه پیش از کی سر کو خم نکنه برای ازیه برای خوردو نیه گفت خور شما چی میخواین گفت ما میخوایی که مای محرم ہمیں قصد چاندہ کی جمع مشا امزی مو اسکالرشپ جوڑ کنی بچائی مو دا ہر ساری دنیا کی امزی اسکالرشپ ہر کس کی مورا بری خاندو بے دقم مورا دا جرمنی مورا انجینئرنگ میں خانہ
مذہبی اسٹڈی بنا، میڈیکل میں خانہ، کمپیوٹر میں خانہ، اے آئی میں خانہ، ہر چیز کی میں خانہ وہ کہتا اے آئی نہ پتا وہاں مطلب مثال چمیدم کہ ای زمان مو شما می ترمیت ہے نا امزی اسکالرشپ مو بچار رحیم نے اسکالرشپ نام شیش تھی میں نام شم میلی امام حسین اسکالرشپ یا بورسی امام حسین خلاصہ سفیدار عظیم شاہ انعام سال پیسے خرچ محرم را تمام جم منا نامی امام حسین اسکالرشپ و خود حکومت دو نفر دا اسکالرشپ رہی کدا بود تازہ آزاد شدہ بودے گا اینا خدا 5 نفر رہی نا یا 6 نفر رہی نا و اینا لم مور شمو میں تنی کی امین ازرائے خدا کی بخاتی خوشنودی پروردگار عالم بخات اگر مو مثلا امام حسین ابو الفضل ریچ کدام شی در نیاز ازمو در خیرات ازمو نیاز ندرہ ضرورت ندرہ مو شمو اگر میں خواهی اونا خوش نا مو شمو باید رایز نا بلے رایز نا بوری مو شمو بلے امی غریبا کی پیسے علاج کو ندرہ مثلا حال تازہ یک مرد کا شگر بندہ خون پائشی زخم بودہ بولان مولان بردہ بود کس تاول نا گرتد بردہ دا پرائیویٹ اپریشن کدد 60,000 روپیہ انمو خاتو قرضدار شدیدان شکر اپریشن کدد مو شما میتنی کی اینی آدمارا از خجالتی از گدا گور جور شدو از اللہ خیر جور شدو بچاو کنی مو شما کی دا چا خبر دے دیگا دا یک شو 50 خانہ رو بوری نظر بخری دا یک روز 300-400 خانہ رو بوری خالی نول دے بزور پورتاو کنی بزر با دینا تمام دا میں ٹھپ مایا مو شما دی آتا دبلے فٹ پاتا پورتاوا پیش درختہ پورتاوا مو شما میتنی کی امی نظرائے خورا اصلاح کنی مو شما تو کنی کی آیا واقعا خدا در روز 400 خانہ کی نظر مردم آیا خالی نول مزدہ ازو خوش مشا یا نا مو کی یک خانہ ثابت مثلا امی نلغر اگر 12,000 روپیہ ددنا مشد امی خو منی انکوبیٹر نا بود امی خو از بین مرف درست جانچی نا امی قصد دوستا اولاد مردمہ بخدا پیسے شیر اولاتای خو ندر ما چند خانوارا پیسے شیر شمیدون تمام ازنا خبر در دکاندارا خبر در شیر والا ہم دا ہزارہ ٹاؤن ہم دا مریابات دیگه مو میتنی کی اینی تمام مردمارا قدمزی پیسے نظر کی دمائی محرم مومنی قدمزی مو مشکلات ازنارا مو حل کنی ای گبار از خاطر چی مگم نا دوستا کی چرا مو اول خود نظر بریم زیا کی مو مشکلاتی غریبارا حل کنی مو مشکلاتی کم پیسہ مردم را حل کنی چی ناجوری ہے چی فیس ہے چی مسئلے نانا خوراک پوشاک ہر چیز کیسا وجہ حدیث یہ از پیغمبر ہے خدای پیغمبر شنو یک حدیث شسته مگر جامعه بقد کشتی وریا سوسائٹی یا معاشره بقد یک کشتی وریا هر کس تا جای خود چشته هر کس جای خود چیه نه یک آدم تای خود خور جای خود خور سلاخ منظر ہو دیگه سنچ توق نخوب منگر نکیار امی مو بلیاو موری درو دیگه امی آدم جای خود خور سلاخ منظر دیگه هم گاو مو چی کار داره یہ خود جای خود چیه لیکن نه امو جای خود خور سلاخ نه امزو سلاخ کیا و امات پورا کشتی را غرق کنه نه یک آدم زمین سوسائٹی اگر ایروین کش مشا شراب خور مشا قمارباز مشا لچک مشا چاقو کش مشا او نقصان چی تو بے خائی نہ خائی تو بو فامی یا نہ فامی نقصان ازو دا جامعہ میرسا ہر رنگا کسو نا نقصان چی دا جامعہ میرسا بس دا فقہ جعفری کو یک تعذیر درا نا تعذیر چی رقم یک دا دیگا جایا تصور نہ مشا مثلا یک آدم موٹر خود خود در ملیا یک آدم دا قار شمای دا خانه قد خیشت میز نا ٹیوی را مایدامونا یک آدم پیلا چنچا را مایدامونا ایننا خود چیز خود سزا داره تو نمیتنی که یار سامان خانه را ٹھیک خود توڑ دے تو نمیتنی امور محنت کدا خریدے نا تو نمیتنی که ورا مایده کنی آتش بزنی دیگه مو کستے میں جامعہ ذمہ داری دارے بالکل بقد نمزی ولی کی میں نے کشتی شیشتے جائے بلے از خود میں جائے بالکل از خود میں یا خریدے یا گراو کدے یا کرائش دے لیکن حق نہ دے ہم جائے خود خرمو سلاخ کنی یعنی زمین جامعہ ہر خرابی پیدا مشا او تاوان چی دا تمام ازمو مرسا اور ما باید تمام مبو فامی کہ میں نے معاشرہ ہر خرابی کی پیدا مشا او تاوان چی دا پورا جامعہ مرسا دا پورا سوسائٹی مرسا لہذا مو قد گف کو میں تنی او تاوان را رائش بگری مو قد پیسے میں تنی قد نظر میں تنی قد خیرات میں تنی قدار چیز
کمیتنی مو باید رای ازو چې زار بگری آلی هم بعض دوستا کستا مختلف انداز پیسے خور نظر ہونا بس ہر کس جواب کوئی خود خیا کس تا یہ قارش نہیں مثلا ما یک مشورہ میں تو خوش شمنامات عمل نکن بلیشی چرا ہر کس تا قبر خود خواہ منا ہر کس پیش پروردگار عالم جوابی اعمال خود خور میں دیا ایچ کس نہ مگا کہ فلانی چارہ دوسری کا تو رضا وکیل ماز تو پرسان نہیں ہاں شاید طبی قصد ذمہ داری دا گردن وباشا کہ چونکہ ما واسطشتم کہ ورو کومک نہ کنم او آدم دوسری مبتلا شد لیکن جرم ازور از ما پرسان نہ منا اگر روز قیامت پرسان کت ہر کس را از اعمال خود چی پرسان منا ہر کس حالش بلے سزا دیدن کہ اختلاف دا بین علماء مگر دوسرے دیس چی منٹی کنی مگر نا حکومت اگر ذمہ داری کو ادا بنا وہ ہر کس کی نادارا ہر کس کی نیاز دارا نیاز آئی شر پورا نا دا سر ازو دوسری منا باز دیس چی باید منٹی کنی یہ رقم کی دا فالوی مدعی ہمسایہ یہ طالبوں منا یہ رقم مگر دا اسلام جائز نہیں ہے نا چاری کہ ہر کس جواب خود خبی دا قرآن بار بار تاکید چدا بزمی کومک امی دستگیری دا باری ازی ما خیالم دا دویمنا سال روز شہادتی شہید اسفی بود کہ ما سخنانی کدب دمی 22-23 آیت قرآن 22-23 آیت صدمین قرآن کہ وبالوالدین احسانا وذی القربى والیتاما والمساکین وابن السبیل خداوند عالم بری ازی کسا باقاعدہ 22 دفعہ 23 دفعہ شاید زیادہ تر دا قرآن تاکید کدا کہ وہ مردم اول باید حق کی آتے مادر پدر خورا دا کن بعد ازو از نزدیکای خورا دا کن یار ہر کس اگر کی گوشے خورا امسائیگون خورا رشتہ دارای خورا حق شیدامنا معاشرہ خود بخود اسلام شنا امروز دا امام باری ولیہ صرف دوستار بازی دا بود دا ہزار ٹون رسیدہ بود گلو گولاتا کینی رب بابی شزیران امدہ اینی چی پورتاو کرے اینی نلغی 6 مہینہ یا اینی بچہ اینی قصہ اینی دختر اینی قصہ دیگه مردم دایده بود اوشی بورش دا بود مردمه همون چی مردمه عزه همیشه دیست یک دیگه خوری میگره اون مردمه بورش دا بود پیسا میسا جبای خبر کده امور داده بود زوریا درمام زنگ زد دیگه اونجی تصادفی مردمه آماد اونار شناخت مردمه شناخت بابا اینا فراده دروغ مگه بابیزی هسته ده فلان جای بابیزی کار منا وی گوته ده خاتون خاله گفتنی شیسته اونمو غلط میخواسته زنا استفاده کنه دیگه او کستا اینالی چطور شده فسان فهمیده شد که او رشته داری یک بسیار کٹا پیسه داره اینالی اگر امو رشته دار طرف همزی توجه کنم پیسه دار آدم اینمی آدم مشکل چی حالا ٹھیکه که کیش مرده بابیشی کم واسه روزانه در یک جای کار مونه صبح تا جگر تنخواه نگره خوب روزگار شمی چلا لیکن اگر هر کس همی تر دفالو پیل کو همسایه کو خانواری کو تو خنا که امنا روزگار چیز رقم کالا داره نداره نان داره نداره پیس اسکول داره نداره کتاب داره نداره مثلا یک فیملی رو ایگو کس در ما معرفی کرد دیگه تقریبا این دی وقتا تانزی غیتاره پورا فیملی بوٹی مکتب نداشتار رو ده اسکول اینا بیاب مشودار رو ده اسکول اقواز معلمان گلنیه باید دیسیپلین باشه یک نظم ده اسکول کو باید باشه نه پیغشتنی مزارپیا تنا بوٹای زنا شد مجھے سینی مزارپیا فیسی اگمایشی شد علمی رقم دوستا اگر وہ بے خائی علمی جامعہ را ہر قدم مو گلو گلزار میں تنی مثلا دی روزہ کی محرم بس خیرات خور زیاد شدہ وقت مرد کون سوچے گرنگ درگار ہو تر ما کم عزت پیشتر کی خبو درگار مایدہ خطر ما بورتم کہ بھائی تو درگار ہے امی رقم کو ڈاکٹر نہ ممکن خدا خبر دا کچھ بلے وہ کس سک ٹوپ کدا چیز کار شدہ مردم مر خطا ہے مگر تو بلے ابو الفضل ایمان دلیک ندر ما وہ مرد کیا تو اس کو جام دے تو مگم زنگ بزن مگر نا خواہ معلوم شد تو بلے ابو الفضل اعتبار ایمان ندر گیا گدو دار پہ بھی دی تو بلے ابو الفضل ایمان درے اگر نہ دی ایمان ندر دیگه یکو توکن
امو کسا کی مستحق نہیں ہے کارش گدائی گیری ہے امونار کومک نہیں امونا کی شرم مخرا امونا کی بسیار مشکل در ہے امونا کی کوشش ہم در ہے مثلا یک مادر شما باور کن امروز درما زنگ زده کت ما د کوټه کار پیدا نه بشه ایم دوم افغانستان کار نه مدین چې پیسه د کوټه رینم ولې بچیش مشکل دره لوکل موکل خور جوړ نه میتونه خو طریقې شي ما بلدم ان شاء الله وريز لوکل موکل جوړ دیگه ما هدف از من نبی بود که بوش و تنا تمام روزا منظر بودی نه بیمانیای بسیار خطرناک منی عرصیای بسیار بد رقم نگری تمام رسم و رواج مو بسیار فضول خرد زیاد چه د فضول خرچی ہے لیکن مو مای محرم خورا اگر بیخره بیشی فکر کنی امین نظر خورا کم ذرا اصلاح کنی امین د خوبتر طریقه کنی کی فائدې شي د جامعاب ډیر سا ما عمروز د ګوګل سرچ کدم خالی مای محرم د پاکستان اگر چی وہ طریقوں کس بلی جی خواری نہ کھدا لیکن اندازے اے آئی کا سا اندازے کے مختلف سائٹا گرفتار شدہ حد اقل کم از کم 7 میلیارد کلدار 100 ارب روپیہ ہر دا پاکستان ماری کو کس 12 ارب گفت لیکن ما کی سرچ کدم دا نیٹ میٹ مارا 100 ارب گفت دیگه 100 ارب بسیار کلو پیسہ ہے نا اسپتال خوب مونا درے اسکول هم ضرورت داره هزار تون توکن دودن اسکول ماستر خادم سیمنی شي ازو مریض صاحب است دنام ازو کی جای نداره دیگه مو شما میتونی که تمام نظرای خور منظم کده امی اولادای خودون خورا امینار تمام از مشکلات بر کنی آلی هم د جامعه یک قص کلو غریبه و خدا ما به شرم شم روزی 100 نفر یک دنه پیشتر خاتو مقدم زی مای محرم مانا ندارم خلاصه گوجه تلفن کدم ورم د قرض بابا تو میرا راشن ماشن بھی دی بس ما 2 روز بعد 4 روز بعد یہ ما پیسہ مات تو میرا لیکن میرا کم یک بلوگا خوب یک دنا فیس ازی کو کسب ایک سیمسٹر خدا دوستار خیر بھی جا 52,600 روپیہ بود کی 400 روپیہ بود خلاصہ انو فیس رحم ماز دوستا خواہش کرم رہی کر تاول کرم یہ میرا کم مشکلاتی مردمہ خدر خاندہ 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 داخر سے رسندہ آلی فیس آخر نر نر یک دختر دیگه هم بیچاره دمی انتظار ششته که ما فیس سیمستر ازور بدم دیگه امین نظرای خورا اگر ما بخوایی امیر اسلام ایتنی یک مشوره دیگه نه ما زور دارم نه ما حکومتم نه قانون جورنم نه خدا نخواسته سر شما سرزوری منم این یک مشوره که خوش منامت قبول نکن مهربانی کن دیگه اگر خوش شما ما کوشش کن امینارا ده بهترین طریقه الو خو پیسای کی مو د حج موریا ماجیا صاحبہ حاجی صاحبات اعظم ده پیسا از مورو خو تمام جنیفر لوپاز میگرا ڈانس ہونا منجی دیگا جا سعودی عرب ولارم کوشش کن فکر کن کہ آیا بازم حج ضروری ہے یا نہیں ہے بازم ہمیں سوسائٹی بس خاطر سے نہ مکم کہ خود حضور رضی سوال بول رہے خاطر سے کہ سوسائٹی مجبور غدارہ سوسائٹی بیوس غدارہ دا سوسائٹی یتیم و بیوا غدارہ دا جامعہ بیخشم سلامت بشین امیدوارم کی گواہی ما بلیش فکر کن اگر ما اشتباه کداشم کی یقینا آدم میتونه اشتباه کنه دیگه امور خوب دلیل قنجقیش بگید قار نشین جنگ نکن سلامت بشین خدا شما خیر بیده همون دوستا که همیشه کمک منه خدا منار خیر بیده سلامت بشین